صبح چھنا سری وتھان أسۍ گزارک چھنا سری وتھان بہس پنس تمس مالس کر رکویسٹ مالیا ثہ تلن پن عیال کیاز ژے پیٹھ چھ ذمہ داری ژے پیٹھ چھ ژے توبوی بچہ ڈاکٹر بناون انجینئر بناون فلاسفر بناون ٹیچر بناون ایم کام تہ کرس وایان درواز کیا اس وایان یل درواز اس وایان اندر اس گژھن آواز کم چھ نبر اس گژھن آواز انا محمد رسول اللہ گوبرا بوسے باب حضرت رسولی بابا کیا دلیل دونوں بیٹی نماز تہجد کا ٹائم ہو رہا ہے امام حسن اور حسین کو تہجد کے لیے بیدار کیا امام حسن کرن بیدار امام حسین کرن بیدار کمی نش نندری نش اور یہ پرناؤن نماز فاطمہ کو بیدار کرنے کی کیا ضرورت ہے جس فاطمہ ونن مولا سے کیا چت یہ رس بنائم سے لکچ فاطمہ سند اخ سجد تشن مکمل گچ مند رچن مز رت کال چن رچن من شر فاطمہ سند اخ سجد تے گسا ایمس کا چ عالم کرن فاطمہ حسین کرن بیدار یہ راتس بیداری چ مصطفی کیا وجہ دکن یمن مالن چس دما آرڈر یمن مالن چس ہاواں ذمہ داری کت پور چ نباوی یم گئی نماز رسول صلی اللہ علیہ وسلم یمن چ بیدار کرن نیران محمد رسول اللہ حضور دبن کس مالس کیا چ ذمہ داری پنن عیال بیدار اوے کر حضور علیہ الصلوۃ والسلام بیان فرموک مرو اولادکم بالصلاۃ مالو دیو پنن اولادن حکم نماز ہوں یہ فرمو جناب محمد رسول اللہ فرمونے مرو حکم دی پنن اولادن بالصلاۃ کم کر ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو وہم ابناء سبع سنین یلتہ اولاد گتن ستو ہے سبحان اللہ گتن ستو ہے ستو ہے پیٹ دی پنن اولادن تربیت کم تلقس مول تلقس باب تلقس ذمہ دار اسمن یہ سات حدیث اس پر عمل کران کون ہے وقت کی میانی جوان میانی عزیز میانی بھائی اوی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرو اولادکم بالصلاۃ دیو پنیان اولادن حکم نماز کر میان محبوب علیہ السلام دبنی علیہ چین اولاد گتن ست وہر اوی ون کن دان شیرن مسلم زائے ماجن لگ پت رسم و رواج مسلم زائے ماجن لگ پت رسم و سنت سریچ مشرا کون ہے جو ہم میں سنتوں پہ عمل کر رہا ہے کس جو اسمن سنتر پہ جو عمل کر رہا کس جو اسمن سنتن جو محبت کر رہا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمون من احب سنتی یم تیمن مین سنتس پہ عمل کر یم تیمن مین سنتس سے محبت کر من احب سنتی فقد احبنی تمنا قرن سنتس سیوت محبت تمیا قر محبت جناب محمد رسول اللہ اور جس نے نبی سے محبت کی ہے میرے نبی نے فرمایا قیامت کے دن میرے ساتھ جنت میں جائے گا اوی ون لمدار انہار دو انجن ہل کان تراؤ تو تباؤ تو اکس حضرات محمد مدہ مشرا اشنر نار مالا میان جوان اگر تری چرٹ دنیا زندر تیل فرموی پروردگار عالمین دبنے تیل چی بہترین طریق جناب محمد رسول اللہ لقد کان
پن اہل عیال ذکر اللہ کم سے ذکر نش
Zaki Baki Hazreti Khaykur Huzur Alayhi Salatu Wassalam Bayan Dupun Kalimatani Khafifatani Alal Lisan Dupun Zikalma Chitim Yim Zabir Bid Anin Chivariya Sahal Look Yim Zabir Bid Anin Chivariya Look Sahal Magar Khafifatani Sakilatani Alal Mizan چونی میزان اگچ وزنی اگچ فرماما آگ پوتر چو میزان اس مغرب زیوتا بیاگ پوتر چو میزان اس مشرق زیوتا اے نبی اسکر ین عمل آت میزان اس مغرب حضورو فرموئے یمز کلم پر اللہ یمز کلم چو پسند زاج باگ حضرت حبیبتانی علی الرحمن یا رسول اللہ کم زکلم حیثانی محبوب علیہ السلام میں نبی پاک علیہ السلام فرمو سبحان اللہ و بحمد سبحان اللہ فرمو ان زکلم جو تیم یمتن خدای زیاد ٹوڑ چو احنال یا رسول اللہ اللہ علیہ وسلم فرمون یمین سانر حج لڈیم کلمات پر حضور فرمو اگر سمندر کل پشل برابر گناہ آسنس ارتو کلموں کی وجہ سے وہ گناہ مٹا دیے جائیں گے پریو دوس سبحان اللہ من کلماتن کرویرد دوہرات آشم کلمات ادا یمچی زبین پیٹ آنے نواریا مگر میزانس پیٹ آسن نواریا گوٹ خدایش چی یمز کلم زیاد حضرت رسول کریم اس نشاہی صلی اللہ علیہ وسلم اس نے صحابہ موکر عرض ٹاٹی نبی علیہ السلام مالدار تھے اس چھو نماز پرا استش پرا مالدار تی نفل پرا استی پرا مالدار تی روز دارا استی دارا ادھو من کیا چو پریشان دن زیلی اس تیم صدق کران اس چن حکان کری یل تیم خیرات کران اس چن حکان کری کیا اس تیمن اس سوری مال کئی دی مکس مز مجھن مہاجر حضور علیہ السلام فرمونک ادھو من کیا چو پریشان اس ٹاٹی نبی تجت سانے نیکین مزگسان پروڑ تیم چھ سوابن مزگسان پروڑ چھت میں چھو ہم بنو مکان بکر بناوی چھو ہم یعنی گوڑ تے بکر آنے چھو چھ پیتے نے چور تے کاری مگر چھ کارا گوڑ گئی چھ مکان گئی چھ مگر سوابان یہ چیز بچھا تیم دبا ہم چھ خیرات کرا اشن طاقت یہ چھ سوابن مزگسا بروڑ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمونک ایمانو صحابو کیا بوانو ناسو عمل اگر توی کئیو توی تی وی تی مالدارن برابر توی تی گئی چی مالدارن صحابو گر رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوس عمل فرمونک یلی ہن نماز شو مقلاون پی یلی نماز شو مقلاون پی ایجو پرن تیتری لٹ سبحان اللہ تیتری لٹ ایجو پرن تیتری لٹ ایجو پرن اللہ الحمدللہ تیتری لٹ ایجو پرن اللہ اکبر اے محبوبی موسیٰ کیا گج فرمونک یہ نم نمال پرد کلمات پر یوتا مال دارن مال صدق کرنا سواب کیونٹ میل تو یہ تسبیح پرنا سواب تو اٹھ میلے ہو یہ تسبیح پڑھنا ہے سواب ہم گئے چھٹی ذکرنا ذکرنا سکیں تیلے تو چن گئے سلام کوبر گئے سلام اٹھو تو سیلے قطع قرار کرتا تھوڑا
ذکر کرتا زاج پاک حضرت اللہ تعالیٰ سن کرتا یا پتس پانس کرتا یا زور کرتا پرابلم چھانا مگر کار ذکر نہ تو ہوک زور ست نہ تو ہوک وار وار ست کیا سا دلیل یعنی یارا ذکر کرن ست کیا گئے اور ہوک ذکر کرن ستی چو دلن میلن سکون کیا میلن علا بذکر اللہ تطمئن القلوب قرآن کرن بیان دبن دلن چو قرار میلن ذکر خدا کرن سے اگر اللہ ذکری گئی مکلیو بیماری گئی ملک بیماری گئی نازل دکھ دائد گئی نازل آفات گئی نازل کیا ہے ذکر نبی ذکر خدا اللہ تعالیٰ فرمو وذکر اسم ربک وتبتل الیہ تبدیلا ابھی الہمین ذکر آسک کرا اتی زنبت بے کنسون خیال آنا اتی ذکر کرا ذات پاک حضرتی یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا ایمانا والو یلہ ذکر کرو پروردگار سو یہ ذکر ایزو کرن کثرت سا احمد ایزو نے بخیلی کرا کنجوسی ایزو نے کرا یل مشید آسک ایمان اجیز ایمان فرصت سا کیا سکیم مشید مز گیس نمانون میں چکم نا بلکہ کس کامی ونن مشیوان مشیدی کا سو مشیوان پھلحال مشیدی آتسون مشیدی آتسون نماز چھنا سکون نماز چھ تلوک کرا تلوک سکون اس کر فارمیلٹی پور آئی جس کے جوارا وہ اتدر آئی فویلو للمسلین والتی من نمازن یم نمازن نشروید بے خبر یم نماز و نشروج بے خبر دی کیا کو یم نماز مز جلدی یم زہر پور فجر پورن فجر پورن مغرب پورن امیسو بے خبر کشت ویس پران تو ستکران جلدی ستکران بلکی فرمو قرآن دبن حافظو علی الصلوات والصلات الوسطى دبن حفاظت کریو نماز خاص کر کریو مزم نماز قومو للہ قانتین ال کھڑا گسو گسا اجیزو پر اطمینان سان ادب سان احترام سان کھڑا کج از دربار ذات پاک حضرتی اللہ جل شانو میانو جوانو میانو عزیزو میانو بزرگو اوئی قرآن بیان یا ایوہ الذین آمنو لا تلہکم اموالکم ولا اولادکم ایمان من والی یتنو رکاوٹ بنی پنن مال یتنو رکاوٹ بنی پنن مال میون دکاندار جو دکان اس پڑ بید رات اس بیئی مگر خبتن چو پرنے خبتن چو پرنے زمیندار گو زمیندار اس من تھال کرنے یہ رود رب پانا لکنو ان پان مگر میان بائی نماز چھ ادا کرنے رکو کے پانین مال ہے کمینش باگ وول گو باگ اس دوا چھکنے کیا نا چھو پیٹ کین ڈاکٹر اس پیٹ اللہ اکبر مگر یہ چھو دوا چھکنت مگر پانین نماز گئے رکو کے مال ہے کمینش نماز نیش ذکر نیش امیش چھو دبا ہاں بانگ ایسی تو باتیں زی بانگ ایسی باتیں زی بانگ تھو کمی خطر بات موجو بات موجو بانگ تھوک لے نماز موجو گلی دبا ماجی نیچو موجی بات دی موچا دبا منکت پر ہے مشید بانگ منکت پر ہے مشید بانگ موجی بانگ نا چھن بات موجو بانگ چکے موجو نماز موجو مگر یہ بانگ سب بات موجو میانیو بایو میانیو عزیزو میانیو دوستو قرآن اللہ تعالیٰ سبنا چیو ہے یہ لینی زمین دا Yeah.
na meli no orge wala gan chakami abhi meli wo tujhe masjid mein milegi avai gor koranan bayan la tulhikum amwalukum yutna hala kari panun mal allah ko mutakasur hatta zurtumul makabir tim arab ki luka kar tabhi malan burbad tim arab ki rais ko kufara kar tim mai malan kar tim burbad tim nas bata as bachai zahriya yo hai mal tim nas bata as bachai zahriya yo hai mal me nabi pak ali salatu wassalamun kur bayan farmon sui mal ji pan yuch chalo gut pron golt dar chun sui mal ji pan yuch chalo باقی شراب لوگ بے حیائی مز لوگ بد کرداری مز لوگ زار گندنس مز لوگ ڈریم المنس مز لوگ نہ جانے کپر کپر لوگ میان بایا یا بچی فضول یا بچے سکم ان المبذرین کان اخوان الشیاطین یم شیطان سن کام یم شیطانی وسواس یم شیطانی رسومات یا بچی شیطانی وندری میں لیون لیون تمس گئی اذان مگر یہ اوپن دھیان دیوان یہ پلیئرس وچان مے کوتا چھ امس روپیہ روپیہ گومت اکاؤنٹے خالی امس بچارس پتہ لج مت دپا مے راتی دس ساس ترے اکاؤنٹس یم کت گئی تم آس اوپر مکل زار گنت می دی زی معفی زار گندنس آئی نہ سال تریخ مجھے ادی تک مجھے سال تریخ یہ دب تو نسارا دب نہیں والا وین اگر تو زار گند کری امی شنی زار باسا جائی رہا اتا میانی یارا سوچ چکا پر کو روک بربا سوچ چکا پر آوی شیطا سوچ چکا پر چھو بارک لاوا ونکن دبا یو گوسن مسلمان مسجدن مسجد سویری پنن پنن اکابرن پنن پنن سردارن فالو کران مگر اگر ترو کنسی سترو مسلمان اگر ترو کنسی سترو جسی کس نظر پگڑی چھسا سلائی چھسا یہ کور چھسا کوچھن دام چھسا کیٹ لائی یہ تمس کیا دے لے دکھو گرو نانک جی نے کہا ہے کہیں مو گرو نانک صاحب ہم چاہیس مونمت پگڑی دیو تیش دیوان اللہ کٹ لگیو اس چلاو کور لگیو سخت چیز چھنا تم تھا اگر مسلمان اس دو بخیر ایش کچھ سچ بکچ اس اطلائق بکچ اس وہ این مطلب تیل چو شراب چاہو تیل چو غلط کرا تیل چو بدکاری کرا اوائی چونہ بچوس میں اطلائق انس تیل چو نہیں پانا ایکسپٹ کرا بچوس کیا یہ کر سدری یہ کر بچ نے کو کا یہ کر بچ با حیا با کردا کیا چھک پنن اسلام پھالو کیا چھک نے اسلام کن تعلیماتن پٹ وترا نہ چھک پان وترا نہ چھک پنس اہلو ایال از دیمن وترا وترا ی وتری کوس وتری سوئی یس مول پان مشیدی نی وتری سوئی یس مول صبح فجر پری سل ضرور پنس عیالس تماز فجر خاطر وقت کیوں میانو جوانو یتم اولادی چ رکائی کم نش ذکر نش بے یتن مالی رکائی کم نش ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون قرآن انکر بیان رب ذل جلال فرما دبائیم پنن مالن رکی پنن اہل و عیالن رکی آن ذکر اللہ کمنش ذکر نزاج باقی حضرت اولئیک هم قرآنن فرمو تمہیں لگا چوگا ڈس اندر تمہیں لگا چو نقصان اس اندر میں تو مولا
مے کُس چھُ فائدہ سنار دوپن یم پنن پان بچو بے یم پنن عیال بچو از ناری جہنم اوے گور حضور علیہ السلام بیان دوپن مال سچ پنس اولادس پر ترے حق مالس چھ اولادس پر کیا کیا فرمان یل اولاد مزے یہ کرن پنس اولاد سوت نا کیا کرن سوت نا بلکہ فرمو حضور علیہ السلام اسماء الانبیاء مالس چھ گڈن خاکی کر پنس اولاد سوت نا بلکہ کرنس انبیاء ہی ناون پٹھ نا انبیاء ہی ناون پٹھ کر آج تم نام نظر گا لیکن پران کن نظر ترا یہ نام کیا چھ غلام محمد یہ نام کیا چھ عبدالجبار یہ نام کیا سا چھ عبدالخالق نام کیا سا چھ عبدالوہاب نام کیا سا چھ عبدالستار غلام نبی غلام محمد یہ ایسا نام حاضر وی ماج ونان ناو یل و پیر صبس نش گئی کنس مولی صبس نش گئی حدث بچ چھم روزنی نیچی سن نیچو سو چھم روزنی تا تن تش تم چھ ماج تج زبردست تفر مولی صبن ون ناو کیا چھس ماج چھن ناو وی من زبین پٹ موج چھس دبان دس کیا کام چھ دمو گئی تم دم ناو البتہ بھبلیا بھبلیا چھس وانا ناو چھس کیا تھا تھوم سو چھم زبان پیٹ یوان البتہ ببلیا ببلیا چھس وانا علم ببل ببل ونو کی کیا کری کرنا ببلو یہ وقتی تھوپ تال گچس کیا ناوس چھنا اثر یل ناو یا ون یل ناو یا ون ایک سیکل بچس چھ چور چور ناو چورو من چھنا اختروت چورو من چھنا اختروت اگر اکوئی تھا وہاں سو یہ احساس بہتر سو یہ احساس اہن حظ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا نام تھا وہ دبن خدایس چھ پسند ناو عبداللہ خدایس چھ پسند ناو عبداللہ خدایس چھ پسند ناو عبدالرحمن خدایس چھ پسند ناو حذیفہ خدایس چھ پسند ناو پروردگارس چھ پسند ناو احمد ربس چھ پسند ناو محمد یم ناو چھ پنن اولادن تھوک ناو بلاو ہس یل چھ من ہس حمزہ حمزہ عبد الله عبد الرحمن عبد الوهاب ان ناوك اثر بي كبس بچس بينا مگر گڈنیک حق چھ مالس پنس اولادس پٹھ کیا دبا مول ہتس بچ بنو نا فرما ملنو ناو کیا نہ چھ سو ڈکشنری ین مزی نہ چھ قرآنس مزی تو نہ چھ نیران کن جائی سو دبن ہتس تیوت ناو ون اگر کنس تھو تی مولی صوبس تام دن مولی صوب بچ ہز آئے من کرتس ناو من مون مولی صوبن یور ناو دن نہ توت سو دہ پندہ توت سو دہ پندہ ناون دہن پندہن کیا چھ کرن اخ اسلامی ناو چھ بہتر ادس نہ نہ یہ چھنا یت سینس گامس من سارنی یہ ناو تیوت ناما من تو یت نہ کوشی آس من کیا چھانڈ بو سنا یس نہ کوشی چھ سو کت بن تیل چھ اپوی نہ سو سو گو شیطان من کیا نائی تیمائی ناو تھا نہ شیطانی ناو بچن آئی تمہیں ناو تھن ونکن چھ سیریل من وچھا ناو اگر یہ سیریل من ناو آسن پت سو مسلمان ناو چھا بٹ ناو چھا یہود ناو چھا تات سو چھن تمہیں واٹ نسا یہ چھو پھلینس سیریل من پھلینس تو بس اچھی ہوئی ناو منتخب کرن وقتی کیوں میں نو عزیزو میں نو جوانو ناو اثر چھو بچس ضرور پیوان اس لیے ناو ازو سوچت تو سمجھت کرا بلکہ ازو فسالو اہل ذکر ان کنتم لا تعلمون اگر نہ تو پانس پتا آس کے تیل کریو تو رجوع علماء کرامن کو حضرت رسول کریمن فرموک زندگی گزاریو چون طریقن پیٹ کت یا گزاریو عالم بنی یا گزاریو اگر نہ عالم ہیکک بنی تیل گزار طالب علم بنی
اگر نہ طالب علم تہ ہیکک بنت تیل گزار علم ہندین مجلسن من بہن سوت اگر نہ تی تیل کر علم سی محبت تیل کر علم سی محبت گو چورو طریقو گزار پانی اس چھن چورو طریقو مز اکس طریقہ سی چھا نش بچس دما علم بن نش دما طالب علم تو نش دما دینی مجلسن من علم ہزن مجلس من بہن نش دما علم سی محبت کرنے من سی بچ کت یہ کت لگ اہن یل تعلیم دن آئے تو گڈن حق چھ مالس پنس اولادس پہ یہ کیا دی امس کیا کر دم حق و یعلمہ الکتاب یہ دین امس قرآن تعلیم حضور علیہ السلام فضمو تر چیز دیو بنن اولادن گڑنیو دیو خوب نبی دویم دیو خوب اہل بیت تریم دیو تلاوت القرآن حضور فرمو مالس چھ ذمہ داری پنیان بچس گھر شام درسگاہ گسنس پہ کیا سٹرس زور کرس مگر بچ گو نہ سکول کی مول چھ دپان کیاز گوک پانچ ساس کل کت برن تم کس بن درسگاہ گو نیچ پوائے یہ سکول تھکان دس آرام کرنے یہ سکول پہ تھوکمت مے دپ چور چور کوئنٹل پت کن برن سی تھوک میان جوانا یہ تھوک نہ کی مگر یا وی قرآن پرنچ وار وات ام سات دپ مالی یا بچی تھوکمت میسیج دن لکن او لوگو اس بہ تعلیم پرن دروسو یہ چھو مے پت کن تراون یتی تراون یہ نا چھو مے تور سوت کی لیکن یل یہ شامس بچ نیران درسگاہ یہ تلان قرآن یہ پت کن تلان کن بروڑ کن یہ سینس ست تلا من گبرا وی کیا چھ سینس ست تلا دن ویس لکن دان مسیج اے لوگو اس بہ ون تعلیم پرن دراس یہ بچم قبر مز تی یا بچم برو کن تس تر توے تک ٹھیلس بران پت کن توے تمن کتابن بران پت کن مگر یل شام درسگاہ نیران یہ رٹن سینس ست قرآن یہ لوکن ون لوگو یہ تعلیم چو قبر یہ تعلیم بچاؤ قبر اندر یہ تعلیم بچاؤ محشر کس مدانس اندر مگر یل مل پنس اولادس رس تعلیم دے دب دالیا ثکس توقعات تو پنس بچن پہ یہ بن مے نیکو گار یہ بن مے صالح یہ بن مے متقی تو پرہیزگار ہتا یا بنیا تیل ٹھے ست ور پہ پن بچس نماز ہز تربیت کرم کلکم رائن وکلکم مسئول عن رعیته اوے کر قرآن کریم بیان فرمون تہ مز گھ اخ جماعت ولتکم منکم امت یدعون الی الخیر دپن تہ مز گھ اخ جماعت تس جماعت یس لکن دعوت دہا الی الخیر خیرس کن ویعمرو تعلیم من کت دمو یہ تعلیم گری کمن بچن کچ ور پہ دہ وہر گو نیر مشید ٹنڈ سندس مگر مشید کورک تیاری گئی
بچس دِوان لکٹہ پٹے آز کانٹ ہے بیٹے ہاتھ سے نہیں کھانا انفیکشن ہو جائے گا اچھا نا ہاتھ سے نہیں کھانا انفیکشن ہو جائے گا یہ لکٹہ پٹے دو ہاتھ سے نہیں کھانا انفیکشن ہو جائے گا یہ ونی بوڑ بنیو ونزن لوگیں اچھن کیوں اچھن شرپن اچھن لکٹہ پٹے گمت کانٹ سے عادت چھوڑو یہ وسترن کلچر اپنا مصطفیٰ کا طریقہ حضور فرمائے بتائے سیو کھوان دنوے ات ایزو یہ چھو سنت یہ چھو یل کھنی ایسو بیمان یہ زنگ ایزو تھود اخ زنگ پتھر اخ زنگ ہم سے کیا کہتے ہیں ہم سے چھن یاد نہیں آران کی ہم سے چھنے یاد یہ چھو سائنس کران بیان آز حضور اکور آز بروڑ صدا شد بلی یہ مس یڈ درائی تمسی چھ بیماری اٹیک کران اچھ پر چھ بیماری اٹیک کران اس لیے وقت کیوں میں نے عزیزوں میں نے ساتھیوں میں نے جوانوں سنتوں کو اپناؤ مصطفیٰ کے طریقوں کو اپناؤ اس گسو دنیا سے اندر تھی کامیاب آخرت اس مزد کامیاب مگر اس چھن سنت اپنا ہم نے خطر تیار جوان چھن فرصتی میں اگر منوس دماغ تم بولی سو چھوٹو لو موت ہمیشہ پتہ ہے آل چھنو مباز بیان نا نا یہ چھنو بیان کیا کیا یہ چھنو ہیٹی بون وسینی اور کھر کیا انسی یا بچور گنٹ کھنڈ کوڑن کنن ہن سرورہ آس گو ٹھیک آس نا تا دیمی لیٹ انجن نو یور کیا سامن مزائی میدی جی محفی ایس آون مزائی گو واز تو کت کتر مز کتر مونن کیا تیشن پائی بلکی میانیو عزیزو ونیو قسم بخدا یہ میں یہ تسپور اس کروا ہاتھ پڑھا مگر کت پٹ کرو بننے